بینو مخ کی دا طول توجہ غوڑم توجہ شتا دبل توجہ غوڑم کم توجہ دا دبل سو غوڑم لگ زمان داس کی وائے سو غوڑم سو غوڑم اس خلق پا دیر در دیو سردار حقانی ہوئی چھے توجہ علاقہ دا کنزل دی یہ گانل گلوچ ہے دا زیڑی دی پتی دی خدا چھے اخبر تا کہ کلام دے سوک چھے بیان کئی پاگی کی چکم دی ہوئی سوک چھے دی ہوئی سوک پا بیان کے کنا دیر ہوئی زمانگ زیر کہ تبلیغ والا امیر سیب دی داغت تا کہ کلام دی کامیابی اللہ دین کی خدا اللہ با راضی کو شبی جمعی لبزو سنت و مطابق دا تا کیا کلام داخل دی ندا خوصا کنزل لنے جے پچا پت لگی بارحال ایو سڑی با چکم دیر دیر وی چاورتی دا چکم دیر مو آیا اگر ورطوی کو سوک میں سر دا تنی غس کی چکم دی واو بنرم دا چکم دی نا چکم دی کو سوک میں سر دا تنی غس کی چکم دی واو بنرم دا چکم دی نا چکم دی بہرحال چند گزارشات دا مدرسی مناسبت سرا چھ پک آئینات کی دا مدرسی اہمیت سمر دی اور دا مدرسہ سنگ جوڑی گی او سوکی جوڑی او ولی جوڑی او سر پارا جوڑی گی یو جملہ را واخلم پاکستان کے دن اور باہر ٹولی مدرسی پا خیرات چلی گی مدرسی پا چاندہ چلی گی زمولا شوی پا خیرات یہ ما قرآن زدکڑی پا وزیپو سردی ما حدیث دکڑی پا وزیپو سردی ستا پا دی چار صدقی پا شب قدر کی زما شیخ او زما مربی زما استاذ او زما قاری سیب خلیفہ مجاز دی مفتی محمد فریض سیب رحمت اللہ علی قاری حق نواز حقانی شہید رحمہ اللہ رحمتا واسعہ ما پا شب قدر کی جامع محمدیہ کی مٹ مغل خیل کی ما وزی پرا گھنڈا کری دا ما ٹکڑا گھنڈا کری دا ما آغا وخم خلق تداوی لیو تاسو خدر بخا وزی پرا اوڑے تاسو خدر بخا وزی پرا اوڑے زپا وزیپو مولا شویم زپا ٹکڑو مولا شویم ما وزیپی راہون دکڑی ما ٹکڑے خوللی ما کو قرآن دکڑی ما ٹکڑے راہون دکڑی ما کے حدیث دکڑی ما ٹکڑے راہون دکڑی زدہ خلق دروازی تولارون چا ٹکڑا راکڑا چا سڑا راکڑا چا دا دیر و رزو سڑا راکڑا چا دا خبری دروازی پا خواکی دکر راکڑا من پا خیراتون مولیان شویم زپا خر سرویم زپا خیرات خور مولایم زپا خر سرویم اس پا بلر پا جون کی ہر سال پاکستان کی بجٹ کی گی پا بجٹ کی دا ایڈوکیشن برخا شتا پا بجٹ کی دا ہیلپ اسپتالوں برخا شتا پا بجٹ کی ترقی آبتا پلا بہبود پرا برخا شتا پا بجٹ کی درو دونو سنکونو تلنو برخا شتا پا بجٹ کی دا وابدو برخا شتا پا بجٹ کی دا پولیس دا آرمی برخا شتا پا بجٹ کی ہا دا ڈیمونو برخا شتا تا سنا پوسکم چار صدی والاو پاکستان کی جب بجٹ کی گی پا بجٹ کی تا مدرسو برخشتا ویشتا تا مدرسو برخشتا شتا ستا پا بجٹ کی تا اداری تا مدرسی تا مرکز تا خانکا تا مسجد برخا نشتا تا چاچے پا بجٹ کی برخدا لگ داغی کردارم اگورے ما سیر تا کردار نشاندہ ہی کڑی و ما تیوی دن نشاندہ ما صرف دا کردار نشاندہی کری وا سما مدرسی مغورا مدرسی پا خیرات چلی جی شیر سیب ما پی گوارا ما خمم پا خیرات نو مجھے امشی وای من پس مجھے امشی راکے جواب لگ راکے من پس مجھے امشی من خیرات خارم مجھے امشی وای من سخور آسان میں وای من خیرات خارم مجھے امشی سیو ہاں من پا خیرات مولیان شویو مدرسی بخیرات چلے گی لیکن وورا اگا بخیرات مدرسو مولا عمر پیدا کو امریکے پنرزان کھلا مدرسہ پا خیرات چلی گی محتمیم سے دارالعلوم شیبلو پا خیرات چلی گی
مدرسے بخیرات چلے گی، دارل میں حقانیہ اکورا خٹک انٹرنیشنل اسلامک یونیورسٹی زمان مادر علمی توجہ زمان واضح ہو رہے دیو بندیانو تا دام نکی دا چھو ڈمانو تا گلوکارانو پنکارانو تا مس مردان تا لگی دلی پیار دیو مسید آئی ملاتے خراب لگے بارحال اسلام دا چاہ دی دو روپے مورنے مدرسو پروگرام بپری سلام علیکم گرا شجی گازا رہے گا اگر دمانو پروگرام چکے اگی نڈا بننا ترے پلا او دا بدا مدرسو پروگرام بپری بتو بے پری بے شاندے کٹ پروت تے ستاو توجہ شتا سنگل دکڑا بلدا سنگل دکڑا بلدا دبل دل تے چکم دے خلق ہوتی تا سو دے دا کم کسان چے اودھ دی دل تا دا اودھ کسان لگ محبت سر سبحان اللہ وائے قاسمی سے ماوی اودھ کسان سبحان اللہ وائے جواب طول راکا مطلب دا دے طول پر طول اودھ دی نتا غد نوشے رکین ما زدی اودھ را اختم خوزا زڑا میں خوشحال شے اور زمان علم کے ذات پوشوا چھے صادق آباد کے اودھ کسانم سبحان اللہ بیرش چھے اودھ کسان سبحان اللہ بیرش ویخ کسان با سبحان اللہ سنگوائی سنگو بلائی چاندی کٹ دا افغانستان طالب دا چاندی کٹ تا ولار دی خلق پیسی روڑی چاندہ روڑی یو دا اکوڑی یو خان اس وفات شیر بیات اللہ ولی اللہ جھوڑکو حج یو که زندگی بدل شوا دا اکوڑی یو خان راغی دا چاندی کٹ تای دا پیسو پزے دا چاندی پزے خپل سپلے رو غرزولا طالب پجڑا شر مولن عبدالحق سیب رحمت اللہ پس راغی شیخ سیب ستا دا کلی خان زمان مدرسی تا سپک او کتر اداری تا سپک او کتر زمان پٹکی تا سپک او کتر زمان گیری تا سپک او کتر سمون مدرسے تے سپک اکت اداری تے سپک اکت چاندی کٹ تے پیسو پزے بانے سپلے رو غرزولا مولانا عبدالحق رحمت اللہ علیہ وسلم طالبہ خپکی گا ما خپکی گا ما علماء دیوبند تا اللہ تعالیٰ غٹ زڑو او غٹ سینہ ورکڑی طالبہ خپکی گا ما تا اکوڑی پا بازار کی موچی دی چمیار دی تا سو موچی با ایک چمیار ہوئے سشی تا اکوڑی پا بازار کی چمیار دی تا سپلے چمیار چمیار نیوسا چمیار توائی دا جدا جدا پرسے کا تلی جدا کا دا پٹی جدا کا چنیاوی جدا کا پخواچ بدا چا سپلے اوش لی دا چمیار کا کا بدا بلی سپلے چنیاو پکی دا سیدھا کرنا اگر توائی جدا جدا کا جدا جدا پرسے کا وائی دا ہر یا پرسے قیمت ہو لگاو لاندی دا تلی قیمت ہو لگاو دا دی پٹی قیمت ہو لگاو دا چنیاو قیمت ہو لگاو بیا چمیار توائی سپلے در بانے خرسون بیا پی سپلے خرس کا قیمت بدر کی پا آغا قیمت باندھوا دا اکوری پا ماجر بازار کی گلاس واخلی گلاس واخلی اگر گلاس براوڑی دی چاندی کر سیرا سکم مٹکے پرتا دا گلاس با دی مٹکے سرا چھے دے چھے مسافر پلار تیرے گی را تیرے گی او دا مسافر تک کی گی او پا دی گلاس کی او بس کی پا دی گلاس کی او پا سکی خان تبا اجر و سواب رسول خان تبا اجر و سواب رسول تمولا کس بکوری خولا چھے پاکے پمولای پاکے خبر چکے پمولا پسکے تمولا سر زمان استاد سوابونو غم اچھے خبر شو زدی مدرسے پوری خان دم دی سر زمان دا سوابونو غم دے توجہ رامن دیکھنے مولانا عبدالحق رحمت اللہ علیہ نے ما پیو گختنا دا دانو میں حقانی پا بنیاد کے دا اگر خان سرمایو لگے دا سا حقانی ما گن شمیر حقانی دلتا موجود دی بے شک دا حقانی نا فارغ نہیں فارغ شوی دا دارلوم شیرگن نا ولی نہیں فارغ شوی ہاں دا دارلوم جامعہ نومانیہ نا ولی نہیں خیر المدارس نا ولی نہیں اشرف المدارس نا ولی نہیں ذہن سوچ فکر نظریہ دا دیوبندم دا دا دیوبند سالم دا سمونگ دا دول حقانی پا درس و تدریس کی دعوت و تبلیغ کی جہاد فی سبیل اللہ کی شریعت و طریقت کی وایا سمونگ پا عباداتو کی دار خان برخ شتک نشتا شتک نشتا شتک نشتا شتک نشتا دیکھ لکی دا مدرسہ جو شوا ما اخلاص اکر دا اخلاص اکر ما تاول اکر دا تاول اکر وایا پا دار مدرسی پا سبب کنو کی زمونگ برخ شتک نشتا.